آذری میگن و از دایره اسلام میکشن. این انسان های فتنه‌گر و انسان هایی که در صف موحدین فتنه را ایجاد کردن، این انسان ها از زیاد استفاده میکنن از این کلمه. نام مرجئه خود به خود پیدا شد، نام جهمی خود به خود پیدا شد، نام قدریه مگر خود به خود پیدا شد، نام کلابی خود به خود پیدا شد. را عذر بدیم به گپ ما کافر نمیشیم. اگر کسی میگه که ما به گپ کافر میشیم دروغ میگه. همین انسان رو عذری گوید دروغ گفته است. هستن اینطور هستن و آنطور هستن. رحمان فاتح برادر ما هست، دوست عزیز و گران قدر ما هست، انسان بسیار شریف هست. رحمان فاتح را ما از نزدیک میشناسیم ولله الحمد. 4 سال با هم یک جا دعوتگری با واقعا مخلص، یک جوانی واقعا با استر سال با هم یک جا درس خواندیم، یک دعوتگری با واقعا مخلص، خود موحد است، طاغوت پرست نیست. اصطلاحاتی هست که بعضی انسان ها صدا بلند است یا که برای شما پست است برادر عزیز؟ صدا خوب است، بلند است شیخ. بهترین. از استفاده غلط میکنن، مخالفین خود عاجل آذری میگن و از دایره اسلام میکشن. این انسان های فتنه‌گر و انسان هایی که در صف موحدین فتنه را ایجاد کردن، این انسان ها از زیاد استفاده میکنن از این کلمه. در حال کلمه در بین سلف صالح، صحابه و تابعین چنین کلمات مروج نبود، چنین کلمات استفاده نمیکردن. ببینید میگه در زمان سلف چنین کلمه رایج نبود، سلف صالح چنین کلمه را استفاده این کلمه یک معنای صحیح و درست داره. کسانی فتنه میکنن درباره عذر المشرک. ببینید آیا در زمان سلف صالح نام مرجئه خود به خود پیدا شد، نام جهمی خود به خود پیدا شد، نام قدریه مگر خود به خود پیدا شد، نام کلابی خود به خود پیدا شد، نام معتزلی مگر خود به خود پیدا شد؟ این نام ها را سلف صالح از کجا پیدا کرد؟ ما در این مسئله خیلی یک درس طولانی هم داریم. سبب پیدایش نام های بدعتیه که اهل نامگذاری اهل بدعت، سبب نامگذاری اهل بدعت از دو چیز، یا از سبب عقیدهش یا از سبب انا همون اولین نفره که این عقیده را به وجود آورد. قدریه ها در اساس قدر، تقدیر، قدر که سبحان الله خیر و شر جدا کردن، قدری گذاشته شد، عقیده قدر. اعتقاد باطلشون در بالای قدر بود، قدری گفت. پیروان جهم صفوان اینقدر زیاد پیروی به جهم صفوان کردند و عقیده جهم ابن صفوان منتشر شد که گفتند جهمی. معتزله ها را که گفتند اعتزال کرده بودند از حسن بصری، گفتند معتزلی به سبب فعلش، به سبب فعلش. معتزله ها را به سبب فعلش، مرجئه ها را به سبب ارجایی که یعنی بسیار امید ارزو زیاد کردن از یک معنی داده، خوارج ها به سبب خروجش. نامگذاری به سبب عقیده یا به سبب فعل و عمل یا به سبب یک انسان مشهوره که یک عقیده باطل را مشهور کرد، به همون نام همون عقیده گذاشت، یک فرقه باطل را نامگذاری کرد. و این منهج سلف صالح بود و این تا روز قیامت میرود. بعد از زمان سلف صالح، در زمان سلف صالح کلابی ها وقتی که پیروی به عقیده جدید از جهمی ها کمی بیرونتر یک عقیده دیگری به وجود آوردن که عبدالله ابن کلاب بود، کلابی نامگذاری کرد. انا همچنین محمد ابن کرامه پیروانش را کرامی ها گفتند. اینها به نام اشخاص، به نام رؤسای یک عقیده گذاشته شده بود، نامی همون جماعت را گذاشتند. و بالاخره بعد از به وجود آمدن ابوالحسن اشعری اشعری، بعد از ابو منصور ماتریدی ماتریدی و تا امروز زیاد است. و مدخلی هم به سبب ربی ابن هادی المدخلی مدخلی گفته میشد. آذری از کجا پیدا شد؟ آذری به سبب نام یک مبتدع اساسگذار این عقیده نه، در اساس انسان و اساسگذار نه، در اساس عقیده. چخیلی که در بابی بارک الله فیکم قدریه ها گفتیم، در بابی بارک الله فیکم خوارج ها گفتیم، یا در باب مرجئه ها، قدریه ها و مرجئه ها گفتیم که در اساس عقیده به اینها نامگذاری کرده شد. آذری هم در اساس عقیده عذر دادنش آذری گفته شد. علمای اهل سنت و جماعت میگن که هیچ باک نیست، این منهج سلف است که در اساس یک عقیده باطل اگر نامگذاری کرده شود نامگذاری میکردند و این عقیده باطل را مشهور به نامش میکردند تا که مسلمان ها از این باخبر شوند و دور شوند. بارک الله فیکم. انا کنون و این سخن را علی بن خدیر خدیر حفظه الله و فک اسره شیخنا شیخ حفظه الله گفتند که وقتی که омаданд ва иддае, вақте иддае омаданд ва узр доданд, агар озирӣ гуфта шавад, боке надорад. Абу Салман айнан ҳамин суханро гуфтанд. Уламои Наҷд айнан ҳамин суханро гуфтанд. Вақте ки мушрикро, ки Аллоҳ фақат ба як чиз узр дод, ки ба икроҳ аст, каси дигар омаду аз ин зиёдтар ба чизҳои дигар, ки Аллоҳ иҷоза надодаву Аллоҳ нагуфта, узр дод. Ҷаҳл, тақлид, таъвил, хато, билумум, мутлақан бо хато узр дод. Ин инсон узр дод узрҳоеро, ки Аллоҳ надод. Озирӣ. Ва ин ном ҳеҷ мухолифат надорад. Лекин бубинед, мегӯяд, ки дар замони салаф набуд. Муҳаммад Муниби Ворис дар ин ҷо туҳмат ба салаф бас, дурӯғ мегӯяд. Аз манҳаҷи салаф дар масъалаи номгузории аҳли бидат бехабар аст. Ва баъд аз ин гуфт: имрӯз бисёриҳо аз ин ном истифода мекунанд ва фасод мекунанд. На, мо бояд аниқу дақиқ бигӯем, ки кӣ аз ин ном истифода карда ва масъаларо ба поён расонидааст. Хавориҷҳо аз номи озирӣ кам истифода мебаранд. Барои чӣ? Барои ин ки хавориҷҳо билумум ҳамаро такфир мекунанд. Ин номро аҳли суннат валҷамоат, мо толибилмони аҳли суннат валҷамоат, дар муқобили шумо бисёртар ҷаҳмиҳо истифода мебарем. Шумо ҷаҳмиҳоро ба ҳамин ном хунсо кардем, хафатон кардем, бо ҳамин ном шуморо девона кардем, ки озириҳо мушрикҳоро узр медиҳеду мусалмон мегӯед, узрро месозеду мебофед. Бале, озирӣ аст, ҷаҳмӣ озирӣ аст. Озирӣ озирӣ гуфта мешавад касе ки узре, ки Аллоҳ надод, узр дод. Озирӣ аз ҳамун феълаш, ҳам аз ҳамун ақидаи ботилаш озирӣ гуфта мешавад, ба монанди қадарӣ, хавориҷ, мурҷиае, ки аз феълашу ақидааш гирифта шуд, муътазила ва ғайра. Ана аз ҳамин ҷиҳат, чӣ хеле ки салафи солеҳ номгузорӣ карданд, мо ҳам ҳамчунин озириро номгузорӣ мекунем. Ва барои чӣ мо озириҳоро бисёр номашро мегирем ва зидди инҳо суҳбат мекунем? Барои он ки инҳоро мардум шиносанд, ки ин озириҳо дифоъкунандаи ки ҳастанд? Дифоъкунандаи мушрикин ҳастанд ва бадбинандаи аҳли дифоъкунандаи غلط و باطل мушрикин ҳастанд معنای صحیح و ва درستش هم هست. бадбинандаи аҳли суннат ҳастанд. Дифоъкунандаи мушрикин ҳастанд озириҳо ва бадбинандаи аҳли суннат ҳастанд. Барои ҳамин ин нома зинда мекунем. Ин фасод нест, лекин Муҳаммад Вориси Муниб фасод мегӯяд. Ақидаи моро ба ишораи имои фасод мегӯяд, ботил аст. Бубинед, ин хабис чӣ гуна бозӣ мекунад. Ҳоло бубинед. در بین سلف صالح، صحابه و تابعین چنین کلمات مروج نبود و چنین کلمات را استفاده نمی کردند، بلکه این Барои чӣ чунин калимотро истифода намекарданд? Барои он ки озирӣ мунташир нашуда буд, барои он ки озириҳо набуданд. Ҳар чизе ки дар замони салаф ба вуҷуд омад, номаша гузоштанд, аммо чизе ки набуд, нагузоштанд ва ба ману шумо манҳаҷ таълим доданд, ки мо мегузорем. Дар замони салаф солеҳ ашъарӣ набуд, мотуридӣ набуд, ҳанафӣ набуд, моликӣ набуд, шофиӣ набуд, мазҳаби чормазҳабе набуд. Пас ҳамаи ин фасод асту фитна аст аз назари Муҳаммад Муниби Ворис. Бубинед, инҳо чӣ гуна ҷоҳиланд, инҳо чӣ гуна ҷоҳиланд. Қисме аз масъаларо мефаҳманд ва қисми дигар аз масъаларо намефаҳманд. این کلمه یک معنای صحیح و درست داره و یک معنای غلط و باطل. معنای صحیح و درستش همی هست، برادر گرامی. Ин тақсим тақсими ботил аст. Маънаи саҳеҳ дуруст дорад ва маънои ботил дорад. Ин тақсимотро ҳоло мо аз Муҳаммад Муниби Вориси хабиси мунофиқи талбискунанда суол мекунем, ки кадом аз уламо ана ҳамчунин озирулмушрикро ба ду маъно тақсим кунонида, маънои саҳеҳ, маънои ботил гуфтанд, ҳолон ки ин маъноро худиш тақсим карда ва худиш ҷаҳмиҳоро нусрат медиҳад ва аҳли суннатро инкор мекунад. Бубинед. یک کسی را که الله و رسولش کافر بگفته باشه، مثلا فرعون، ابو لهب یا دیگه کافرها را الله عزوجل در قرآن کریم، قارون کفرش بیان کرده، امی کافرایی را که الله کافر گفته، یک کس بیا بگوید که نه خیر، یا کافر نیستن، اینها اشتباه، اینها معذور هستند، یک کس بیا برای اینها عذر بده. عاذری چی معنا؟ عذر دهنده. برای اینها عذر بده، بگوید که نه، اینها کافر نیستن، اینها را الله اشتباه کرده کافر گفته، نعوذ بالله، این نفر بدون شک کافر میشه. کسی که سر الله رد کنه و بگوید که الله غلط کرده، اشتباه کرده، من تصحیح میکنم گبی الله را، این نفر کافر است. ای چی در قالب عاذری باشه، چی در قالب غیر عاذری. یعنی عاذری که کافر میشه، چرا کافر میشه عاذری کافر؟ یک کسی را که الله عزوجل در قرآن کفرش ثابت کرده، این میگه که نه الله اشتباه کرده، مثلا این میگویم گبی الله را رد کنه، به این خاطر کافر میشه، از اسلام خارج میشه. اما ببینید میگه که آذری به دو قسم تقسیم است که این تقسیمش باطل است. و بعد از این میگه که آذریه که در قرآن الله نام به نام تکفیر کرده ها را تکفیر نکند، انا این آذری کافر میشود. لیکن در همین آذری هم جهل عذر است، در نزد این خوبسا جهل عذر است. یعنی یک آذری بیاید کی رو؟ ابو لهب رو تکفیر، ببینید تکفیر نکند، یا فرعون رو، یا قارون رو، یا هامان رو، یا نمرود رو، یا یهود و نصارا رو نگفت، زیرا که در یهود و نصارا خودشون تا به حال مشکل دارد این خوبسا. یهود و نصارا رو الله سبحانه و تعالی در قرآن تکفیر کرد، تکفیر نکند این آذری گفته می شود. در نزد اینها این آذری گفته می شود. یعنی فقط کفاره که در قرآن به نامش ذکر شد، انا همون آدم ها را تکفیر نکردگی آدم آذری میشه. اگر این آذری عالم باشد گویا کافر میشد و جاهل باشد کافر نمیشود، اینو میگه. اما کافرهایی که خودشان را مسلمان میگویند، خودشان را انتساب به اسلام میدن، یعنی مشرکین منتسب به اسلام، کفار منتسب به اسلام، به مانند حاکم های طاغوتی که منتسب به اسلام هستند، لشکران حاکمان طاغوتی که خود را منتسب به اسلام میکنند، به مانند صوفای قبوری که شب و روز میلیون ها قبر پرستی میکنند در گرد قبر حسین و نمیدانم یا رسول از رسولان و انبیاء از نبی از نبیان یا صالح از اولیاء صالحین و غیره، یا به مانند عوام رافضه که خود را به اسلام نسبت میدهند و قبر پرستی میکنند. انا اینها کی هستند؟ مشرکین هستند، کفار هستند، ولیکن اینها خودشان را به چیز نسبت میدهند؟ به اسلام نسبت میدهند. یک انسان بیاید و گوید که اینها مشرک نیستند، اینها مسلمان هستند، گوید میگه که اینا آذری گفته نمیشود. میگه ببینید برای چی محمد منیب یا محمد وارث منیب میگه که زیرا که اینها کفاری هستند که الله نامشان را در قرآن نگیرید. محمد ابن عبدالوهاب میگویند که هر کسی که فقط در قرآن بوده حکم را، نامهایی که در قرآن آمده انا همون نامها را میگیریم، بعد از این باقی مانده ها را یا تکفیر کردن، تکفیری کردن آذریش ممکن نیست بگوید، این به کفر شرک واقع شده میگن. و این عمل به قرآن را تعطیل کرده است. تا روز قیامت قرآن عمل کرده میشود تعطیل کرده. یعنی معنای سخن همین است که دیگر کافرها را کافر گفته نمیتوانیم. یک، یا اگر دیگر کافرها را قسم بیاید مسلمان گوید، ما به او انکار کرده نمیتوانیم. یعنی قرآن تا روز قیامت جوابگو نیست گفته است. اعوذ بالله. یعنی بالاخره مشکلی ها جانب های زیاد دارد. حالا ببینید چی میگه در این مسئله. یک مسلمانی که در یک مسئله ناجایز واقع میشه، چی مسئله فقهی است، چی مسئله اعتقادی است، یعنی در بعضی مسائل اگر ما این خباثت است. مسئله حالا در گپ درباره عذر المشرک میره، لیکن این خبیث مشرک، این منافق تلبیس کننده خیلی خطیر، مسئله رو ببینید به فقه میبرد. انامین ما میگن تلبیس. ببینید برادر عزیز، مسئله به عذر المشرک وقتی که رفته سوده باشد، مسئله چرا فقهی میگویی؟ چی لازم است فقهی گفتن؟ این مجمع علیه هست که در مسئله احکام، یعنی مسئله فقهی، عذر المشرک تکفیر کرده نمیشود. در مسئله فقهی حالا عذر المشرک در یک طرف است، خودی کمبودی کرده تکفیر کرده بسیار حالت نمیشود. و مسئله فقهی حالتها و شرایط خودش دارد. انا اینا نومشه میگن که تلبیس، حق و باطل آمیخته کرده، کمی سری شما را گران کرده میبرد. والله این سری شما را بیجا کردن و سری شما را دیوانه کردن و فریب دادن است. ما حالا درباره آذری صحبت میکنیم. در مسئله آذری وقتی که صحبت میکنی، چرا حالا میگه که خودش مسلمان باشد ولی بیاید به چی واقع شود؟ به یک چیزی ناجایز در مسائل فقهی میگه. او خبیث، او خیانتکار، او مدلس. مسئله عذر المشرک در مسئله اصول دین است، نه در مسئله فقهی. اصول دین. حالا این خوبسا نفهمیدن که عذر المشرک به مسئله فقهی و به مسئله معلوم من الدین به ضروره ربط ندارد. عذر المشرک به اصول دین ربط دارد. الله المستعان. الله المستعان. این خوبسو خیانت میکند. و بعد از این میگد که اگرچه مسئله فقهی یا مسئله اعتقادی باشد نمیگوید، اینو نمیگوید، مثل ما آشکار واضح عقیده را بیان نمیکند که اگر یک نفر بیاید خودش را مسلمان بگوید، دیده و دانسته و فهمیده خودش مسلمان میگد، قرآن خوانده میتواند، در بین مسلمان ها است، رفته قبر پرستی کند، این مشرک است. بله این مشرک است، این به شک نیست. یک کسی دیگر همون را دید، همون قبر پرست را دید، دانست، فهمید که این قبر پرست است، این همراه الله قبر را عبادت میکند، همراه الله طاغوت را اطاعت میکند، الله نمیشناسد، این الله مشرک گفته، همین فهمیده، لیکن میگه که نه ما اینه مشرک نمیگیم، اینه مسلمان میگیم. همین آدمی که مشرک گفته الله را مسلمان میگه، آذری شد یا نشد؟ این آذری است، این آذری است. اگر این آذری دیده و دانسته بعد از معرفت الحال مشرک را مشرک نگفت، کافر است. اگر این آذری یک آدم جاهل باشد و نفهمیده، معرفت الحال نداشته باشد، البته جهلش براش عذر است. الله المستعان. اما اینها میگن که نه، این آذری گفته نمیشود. یعنی محمد انصاری، عبدالرحمن فاتح و امروزه هزارها دیگر یا صدها آذریه که مشرکای رافضه را دفاع میکند، لشکرهای طاغوت دفاع میکند، مشرکای طاغوت به مانند اردوغان و اینها مسلمان گفته دفاع میکند، قبر پرستی میکند، قبر پرستا را، قبر پرستی کرده ها را دفاع میکند. برادری ما مسلمان است میگه. حالا توحید و شرک از همدیگر جدا نکرده است. شرک و توحید را در یک جا جمع شدنش را جایز میداند. در نزد محمد منیب وارث این مسلمان است، این بهترین است. و کسی بیاید انا همین آذری را آذری گوید و گمراه گوید، این خوارج است. یعنی عقیده ما اهل سنت و الجماعت در وقت در نزد محمد انصاری چی است؟ اعوذ بالله، آذری است. برای چی؟ برای که محمد انصاری با کدام نمود مشرکا جهل عذر نیست میگه. حالا میبینید در دومش به همه مشرکا جهل عذر نیست نمیگه، به قسمش جهل عذر است میگه. او عذر بدیم به گپ ما کافر نمیشیم. اگر کسی میگه که ما به گپ کافر میشیم، دروغ میگه. به خاطر چند دلیل. ببین برادر گرامی، الله سبحانه و تعالی، الله سبحانه و تعالی داستان عیسی علیه السلام را بیان. دلیل آوردن را شروع کرد. پیش از دلیل آوردن میگه که کسی ببینید، خوب دقت بدید برادر، اینا تلبیس خبیثانه کرد، تلبیس الخبیث. این مدلس خبیث خیلی تدلیس کرد. ببینید این میگه که یک انسان مسلمان بیاید مشرک ها را تکفیر نکند، مشرک هایی که خود را به اسلام نسبت میدهند انامینها را تکفیر نکند، این آذری گفته نمیشه. کسی که همین انسان را آذری گوید این دروغ گفته است میگه. برای چی؟ برای اینکه میگه که یعنی این مشرک ها را الله در قرآن گویا تکفیر نکرده است، برای اینکه اینها مسلمان خود را به اسلام نسبت میدهند میگه. آیا سوال به شما برادران موحدم، خواهران موحدم، محمد وارث منیب مشرک آیا در همین سخنش سلف صالح را دروغگو گفت یا نگفت؟ من بار دیگر تکرار میکنم سخنی که در اول تکرار کرده بودم. در زمان سلف صالح، در زمان احمد ابن حنبل، ابو زرعة الرازی، ابو حامد الرازی، امام البخاری، در زمان همه سلف صالح وقتی که به نام یک عده مسلمان بودند، مسلمان بودند، به شبهه گرفتار شدند و کلام الله را مخلوق گفتند. سلف صالح انمین کلام الله مخلوق گفته را کافر گفتند یا نگفتند؟ بله کافر گفتند، جهل عذر نیست گفتند. در مسئله کلام الله را مخلوق گفتند، جهل عذر نیست گفتند. بعد از این آذریش را چی گفتند؟ آذریش را گفتند که کسی که کلام الله گفته را که خود را به اسلام نسبت میتد، همین کلام الله گفته خود را به اسلام نسبت میتد. کلام الله مخلوق میگفت ولی نماز میخوند. کلام الله مخلوق میگفت، امام مسجد بود. کلام الله مخلوق میگفت، عالم به نام عالم بود، ابن ابو داود و غیره. کسی که انا همونها را از مسلمان ها، کسی که اونها را دیده و دانسته، حالتشون را فهمیده، حکم نکند کافر است. سلف صالح حکم آذری را ماندند در منتسب به اسلام. آدم هایی که کافر شد در یک مسئله خود را به اسلام نسبت میداد. Салаф солеҳ озириашро такфир кард. Анакнун ба иҷмои салаф солеҳ дар китоби Асли сунна ва эътиқоду дин зикр шуд. Дар китоби Ҳарб ибн Исмоил Кирмани зикр шуд. Дар китоби Абдуллоҳ ибн Аҳмад ибн Аҳмад ибн Ҳанбал зикр шуд. Дар китоби Шарҳ сунна Аҳмад ибн Ҳанбал ас-Сунна зикр шуд. Дар китоби ат-Тавҳид ибн Хузайма зикр шуд. Лил-Аҷурри зикр шуд. Шариа лил-Аҷурри. Анакнун баракаллоҳу фикум, бародарони азизам. Ин инсон меояд мегӯяд ки не, касе ки ба куфр воқеъ шуд аз мунтасаб ба ислом бошад, ӯро дидаву дониста такфир накардаҳо озирӣ гуфта намешаванд. Касе ки ӯро озирӣ гӯяд, дурӯғгӯ аст. Салаф солеҳ дурӯғгӯ гуфт. Мо барои ҳамин мегӯем ки ин талбис мекунад, ин каззоб аст, ин хабис аст, шуморо фиреб медиҳад, ба номи як пардаи аҳли суннат фиреб медиҳад, талбис мекунад. Масъалаи ақида ба фиқҳӣ мегӯяд, усули дина ақида мегӯяд. Аввалан ақида гуфтан ин масъала дуруст нест. Дар инҷа масъала усули дин аст. Ақида дигар чиз аст, усули дин дигар чиз аст. Ақида дар даруниш масъалаи маълум мин дини мин аз-зарура дорад, дақоиқ дорад, ҷузъиёт дорад, аммо усули дин ин маълум машҳур аст ва аз ҳама сахттарин масъалаи дин аст. Чаро инҳо усули дин гуфта гап намезананд? Ва мегӯяд ки масъала агар фиқҳӣ бошад ва эътиқодӣ бошад, анамин аст тадлис, фиреб, хабисӣ. Ва мо аз ҳамин хабосати инҳо чандин вақт аст ки ба шумо хабар медиҳем. Баракаллоҳу фикум. Анакун мегӯяд ки дурӯғ гуфтааст. Барои чӣ? Барои ки далел меорад. Далел оварданаш далолат мекунад ки далел овардани Муҳаммад Вориси Муниб далолат мекунад ки Вориси Муниб мушриконро ба ду қисм тақсим карда. Мушрикҳое ки куфори аслӣ ҳаст, Аллоҳ онҳоро такфир карда, ба куфори аслӣ ҷаҳл узр нест. Аммо мушрикҳое ва кофирҳое ҳаст ки мусалмон буд, вале хато кард, ё ҷоҳил, ё нафаҳмида, истеҳзо ё хато ини он карду ба куфр воқеъ шуд. Дар инҳо ҷаҳл узр аст. Яъне чӣ хеле ки озириро ба ду қисм тақсим кард, Муҳаммад Вориси Муниб кофиронро ба ду қисм тақсим карда, куфори аслӣ ва куфори мунтасаб ба ислом. Бале, ин тақсимот вуҷуд дорад. Куфори аслӣ мегӯем, куфори мунтасаб ба ислом мегӯем. Аммо дар масъалаи куфри ширк як ҳукм дорад, ҳар душон кофир аст. Дар масъалаи ҷаҳл узр нест, ҳам куфори ба куфори асли ҷаҳл узр нест, ҳам ба куфори мунтасаб ҷаҳл узр нест. Аммо Муҳаммад Вориси Муниб дар ин суҳбатиш ҷудо мекунад. Куфоре ки Аллоҳ дар Қуръон такфир карда, барои онҳо ҷаҳл узр нест, озирияш кофир мешавад, мегӯяд. Аммо куфоре ки Аллоҳ дар Қуръон ном ба ном нагуфта, Аллоҳ дар Қуръон суфӣ қубурӣ нагуфтааст, Аллоҳ дар Қуръон рофизаи мушрики алипараст нагуфтааст, Аллоҳ дар Қуръон қадарӣ нагуфтааст, Аллоҳ дар Қуръон ҷаҳмӣ нагуфтааст. Ана инҳо кофир, барои инҳо мегӯяд, инҳо ки мунтасаб ба ислом ҳастанд, ҷаҳл узр аст, мегӯяд. Бубинед, эй касоне ки Муҳаммад Вориси Мунибро мегӯяд ки шайх ҳасту ҷаҳлро узр нест мегӯяд, ин ҷаҳл узр мегӯяд. Ҷаҳл узр нест ба ҳамон мушрикҳо ва кофироне ки Аллоҳ дар Қуръон ном ба ном зикр кард. Аммо мушрик ва кофире ки худро ба ислом нисбат медиҳад, ба монанди имрӯза мушрикин, ба монанди имрӯза қубуриҳо ва рофизаҳо, ҷаҳл барои инҳо узр аст, мегӯяд. Барои чӣ? Барои он ки далелша назар бикунед. Ҳоло бубинед далела карда дар Қуръони Карим. Исо алайҳиссалоту вассалом ҳавориюн дошт. Ҳавориюн яъне пайрава дошт. Пайравои Исо алайҳиссалоту вассалом барои Исо алайҳиссалом гуфтанд ки оё Аллоҳ метавонад ки як дастархона барои мо поин бикунад? Оё Аллоҳ метавонад ки як дастархона барои мо поин бикунад аз осмон? ببین، الله متعال فرموده اذ قال الحواریون یا عیسی ابن مریم هل یستطیع ربک ان ینزل علینا مائده من السماء. حواریون که مسلمان های خوب بودن، لکن غلطیشان ببین، به عیسی علیه السلام میگن که آیا پروردگارت میتونه که یک دسترخوان از آسمان به ما پایین بکنه؟ عیسی علیه السلام چی گفت؟ گفت قال اتقوا الله ان کنتم مؤمنین. اگر مؤمن هستی از الله بترسید. نگفت که کافر شدید به گپتان. یا یعنی بارک الله فیکم اینترنت. بارک الله فیکم. در اینجا دلیل آوردنش رو خوب دقت بدید. محمد واسی منیب مشرک ملبسی خبیث، بارک الله فیکم، فریب خیلی قوی میدهد و مثل دیگر آذری ها، مثل دیگر آذری های تاجیک، مثل دیگر آذری، مثل دیگر آذری پیش از این گذشته و بعد از این آینده، حضرت عیسی علیه السلام را آذری میگوید. حالا از این دلیل آوردهش حضرت عیسی علیه السلام گویا آذری بودند و حواریین از همه بهترین مؤمنین، سرسپرده ها در توحید، شاگردان نزدیکترین عیسی علیه السلام شک به قدرت الله کردند. این چگونه دلیل؟ حالا اینها ببینید، یکی از تلبیس این خوبسا همین است که مسئله رو واضح آشکار بیان نمیکنن. برادر عزیز، مسئله رو آشکار و واضح بیان نمیکنن. سوال دوم که آذری که را گفته میشه دوست، مسئله چی است؟ مسئله همین است که بارک الله فیکم، مسئله همین است که در حقیقت در قرآن این آیت است. الله سبحانه و تعالی قصه عیسی علیه السلام و حواریین را ذکر میکند. اهل حواریین، یعنی حواریین این شاگردان عیسی علیه السلام، به عیسی علیه السلام میگن که هل یستطیع ربک ان ینزل علینا مائده من السماء. آیا همین سخن به فهم محمد وارث منیب فهمیده می شود یا به فهم علمای محققین فهمیده می شود؟ به مانند محمد وارث منیب جهلای دیگر گفتند که حواریین در ان همین جا شک به قدرت الله کردند. زیرا چگونه ترجمه کردن آیت رو؟ اینها گفتند که معنای آیت همین است که آیا، یعنی اینها گفتند، همین محمد وارث منیب هم همین میگه، یعنی حواریین به عیسی گفتند که ای عیسی، آیا رب تو میتواند که به ما یک دسترخوان مائده از آسمان نازل بکند؟ این سوال را، این سوال کردن را سوال استفهام شکی، سوال شک پنداشتند. یعنی این خوبسای آذری ها فکر کردند که بهترین موحدین، شاگرد رسول الله، شاگردان رسول الله، شاگرد عیسی علیه السلام به قدرت الله شک کردند، کفر کردند، کافر شدند میگن. ولی عیسی علیه السلام آنها را تکفیر نکرد، فقط گفت که از الله ترسید. اگر میگد آذری را ما کافر گوییم، عیسی علیه السلام را هم کافر گفتن در کار میگد. این بی‌ادبی محمد وارث منیب، این بی‌ادبی همه آذری ها هست. این خباثت محمد وارث منیب خباثت همه آذری ها است. اینها میروند در مسئله حکم یوسف علیه السلام را میگن که حکم به حکم غیر الله کرد و در زیر طاغوت کار کرد میگن. به حضرت ابراهیم علیه السلام میروند و میگن که آفتاب مهتاب را رب گفت، حالا که در اینجا انکار بود، لیکن اینا دیگر میفهم. در مسئله رسول الله موسی علیه السلام میروند، در مسئله رسول الله صلی الله علیه و سلم میروند که هزارها شاگردشون از اهل بدر شرک کرد میگن، پیامبر صلی الله علیه و سلم اونها را مشرک نگفت میگن. یعنی اینها به خاطر دفاع کردن آذری باید شاگردان رسول الله را طعنه زنند. و این است که عمر ابن عبدالعزیز رحمه الله گفتند که الحمد لله الذي لم يجعل لأهل البدعة سلفا. الحمد لله رب العالمین که اهل بدعت به خودشون یگان سلف از صحابگان رسول الله رو ندارن در همین عقیدهشون. و الحمدلله که اینها در اساس قرآن و سنت بدون طعنه رسولان، بدون طعنه شاگردان و ایمان آوردگان و اصحاب رسولان عقیدهشون رو بیان کرده، ثابت کرده نمیتونن. به مانند رافضه، رافضه عقیده رفضش رو فقط در یک حالت بیان کرده میتونه، در حالت تکفیر صحابگان و مرتد گفتن صحابگان. در غیر این حالت عقیده اینها پوچ نابود است. این آذری ها یگانه راهشان طعنه زدن به صحابگان، به شاگردان پیامبران و طعنه زدن به خود پیامبران است. حالا محمد وارث منیب عیسی علیه السلام را میگد که چی؟ شاگردان عیسی شک به قدرت الله کردند، عیسی آنها را تکفیر نکرده. میگه ما میگیم که بیچاره، اولا این بی‌ادبی تو است ای منیبی وارث منیب جاهل احمق سفه. بی‌ادبی تو است که شاگردی، شاگردان یک ساله دو ساله نه، یک چند ساله شاگردان عیسی علیه السلام را تو جاهل در قدرت الله گفتی. این زیبنده شأن و شرف حواریون، بهترین مؤمنین و موحدین گرد و اطراف شاگردان عیسی علیه السلام هستند. این لایق شرف شأن شرف اونها نیست. این بی‌ادبی در حق است، خیلی که علمای ما میگن. اما نظر بکن، نظر بکن که علما این آیت را چگونه تفسیر کردند. اولا در حق حواریون، این بعضی 12 نفر بودند، زیاد و کم بودند میگن 12 نفر. بله، قرطبی در تفسیرش میگد که ان الحواریین خلصاء الانبیاء. ودخلاؤهم وأنصارهم، كما قال نحن أنصار الله. معلوم ومعلوم أن أنبياء الله صلوات الله وسلامه عليهم جاءوا بمعرفة الله وما يجب له وما يجوز وما يستحيل عليهم، وأن يبلغوا ذلك أممهم، فكيف يخفى ذلك على باطنهم واختص بهم حتى يجهلوا قدرة الله. قدرة الله. ببین قرطبی چگونه حواریین را دفاع میکند و میگوید که حواریون اینها خلصاء الانبیا بودند، بهترین بعد از انا همون در همون زمان خودشون بعد از عیسی علیه السلام بهترین اونها بودند. انا همون حواریون گفتند که ما نصرت دهندگان الله، انصار الله هستیم. و معلوم است که همه انبیا به توحید شاگردان خود را تعلیم میدادند. اینها موحدین بودند و ناممکن است که میگوید انا همین کسانی که حواریون گفتند که ما انصار الله هستیم بیایند و در قدرت الله جاهل مانند. حتی یجهلوا قدرت الله، میگه تا اینکه از قدرت الله این ناممکن است. میگه فالصحیح ان قول الحواریین لم یکن شک. البته سخنی قرطبی به پایان رسید. حالا سخنی یکی از علمای اهل سنت رو میخونیم که میگه فالصحیح ان قول الحواریین لم یکن شک في قدرة الله سبحانه كما يدعي هؤلاء الزنادقه. سخنی صحیح همین است که در اینجا هل یستطیع ربک گفته وقتی که مراجعت به عیسی علیه السلام حواریون کردند، این سخنشون سخنی شک نبود، چگونه که زنادقه ها ادعا میکند. زنادقه کی بود است؟ محمد وارث منیب زنادقه. زیرا که هر کسی بگوید که حواریون به قدرت الله شک کردند، در اینجا کفر ورزیدند ولی جاهل بودند، از سبب جهلشان حضرت عیسی علیه السلام اینها را عذر دادند. بگوید این زندیق است و از جمله زنادقه است. این سخن را بجز زندیقها، همین آذری های خوبسای بی‌ادب ها کسی نمیگوید. کما یدعی هؤلاء الزنادقه، این سخن را انا همین زنادقه ها دعوا میکنند. و انما المعنى كما ذكره اهل التفسير في حمل معنى الآية على إحدى روايتيها، فقد اختلفت القراء في قراءة قوله سبحانه وتعالى. بلکه مفسرین این آیت را به دیگر معنا بیان کرده و این را به من و شما فهمانیدند. این آیت به دو روایت قرائت معنی داد کرده میشد، زیرا قراها یعنی قاریها در زمان سلف صالح به بالای قرائت این آیت اختلاف کردند به دو قرائت. یک قرائت است که میگه یستطیع ربک بالیا به حرف یا، و یک قرائت دیگری مشهور و معروف است که قرائت از همین قرائت سبعه هست، هل تستطیع ربک میگه، هل تستطیع ربک. وكلا الروايتين بعيدة كل البعد عن هذا المعنى الذي ذهب إليه هؤلاء المرجفون. هر دو روایت قرائت هم اگر این قرآن آیت رو هل یستطیع بگوید هم یا هل تستطیع بگوید هم، در هر دو حالت هم معنای این آیت به معنای شک کردن به قدرت الله نمی رود. حواریون به قدرت الله شک نکردند، چگونه که این مرجفون، این طعنه زننده ها به موحدین، این زنادقه ها به مانند محمد وارث منیب میگوید. انا کن در دوان شگند که فقراءة الكسائي وهي قراءة علي بن أبي طالب وعائشة ومعاذ وابن عباس وجمع من الصحابة هي بلفظ هل تستطيع بالتاء، هل تستطيع ربك، هل تستطيع ربك بالنصب میگه، هل تستطيع ربك. یعنی ببینید از صحابگان علی رضی الله عنه، عایشه رضی الله عنها، معاذ، عبدالله ابن عباس و جماعت زیاد از صحابگان انا همین آیت را چگونه قرائت میکردند. هل یستطیع ربک نمیگفتند، بلکه میگفتند هل به حرف یعنی ت تستطیع و نصب میکردند رب را ربک، هل تستطیع ربک. معناش چی میشد؟ هل تستطیع یا موسی ان تسأل ربک. معنای آیت همین است که ای عیسی معذرت خواهی میکنم اینجا هل تستطيع یا عیسی، بله موسی و عیسی. حواریین به عیسی خطاب کرده گفتند که ای عیسی هل تستطيع انت، آیا تو میتوانی دعا کنی ربت را، تو دعا کنی ربت را که به ما یک درستخانه، یک مائده نازل بکن. یعنی معنای آیت این است که حواریون به قدرت الله شک نکردند. در اینجا شک گفتنی چیزی نیست، بلکه به عیسی گفتند که ای عیسی آیا تو میتوانی که یک دعا بکنی به الله و از الله طلب بکنی که الله از آسمان به ما مائده، دسترخوان نازل کند که طعام داشته باشد. انا همین قرائت را کی میکرد؟ ای گمراهی، گمراه گشته و ضال و مضل و خبیثه که فریب میدی مردم را. این قرائت علی بن ابی طالب، عایشه، معاذ، عبدالله بن عباس و جماعت بزرگی از سلف بود، از صحابگان رضی الله عنهم بود که میگفتند این آیت را قرائت میکردن. هل تستطیع ربک، آیا تو میتوانی، یعنی هل تستطیع ان تدعو، هل تستطیع ان تدعو ربک، آیا تو میتوانی دعا بکنی، طلب بکنی از ربت ای عیسی. ببینید هل تستطیع، هل ترى ان تدعوه. در دوامش شیخ ما حفظه الله میگه که لم يكن الحواریون شاکین ان الله قادر ان ينزل عليهم ذلك وانما قالوا لعيسى هل تستطيع انت ذلك. ولكن این سخنی شیخی که ما گفتیم، این سخن از تفسیر ابن کثیر است. ببینید این سخنی که ما گفتیم یکی از مشایخمون از تفسیر ابن کثیر گرفته ذکر میکنه. تفسیر ابن کثیر نظر بکن در زیر همین آیت میفهمی. حدثنا وكيع حدثنا محمد بن بشر، يعني امام ابن كثير وغيره میورن که قالت عائشه كان الحواريون لا يشكون ان الله قادر ان ينزل عليهم مائده ولكن قالوا يا عيسى هل تستطيع ربك. محمد وارث منیب میگه که شاگردان عیسی حواریون شک به قدرت الله کردند. به سند سه آمده است که عایشه رضی الله عنها روایت میکنند که نه، حواریون شک به قدرت الله نکردند، بلکه حواریون گفتند که ای عیسی آیا هل تستطیع ربک، آیا تو میتوانی دعا کنی ربت رو. حدثنا ابن وكيع قال حدثنا محمد بن بشر عن نافع عن ابن عبد الله بن عمر عن ابي عن ابن ابي مليكه قال قالت عائشه رضي الله عنها قال الحواريون لا يشكون، كان الحواريون لا يشكون، حواریون شک نمی کردند که ان الله قادر، که الله قادر به همه چیز است، ان ينزل عليهم مائده، قادر به نازل کردن مائده است. ولكن قالوا، ولكن حواریون گفتند که یا عیسی، ای عیسی هل تستطيع ربک، آیا تو میتوانی دعا کنی ربت رو. و همین روایت رو از سعید ابن جبیر آوردن. سعید ابن جبیر گفتند که انه قرأها كذلك هل تستطيع ربك، یعنی وقال سعید ابن جبیر در زیر تفسیر این روایت گفتند که هل تستطيع ان تسأل ربك، معناش این بود که سعید ابن جبیر گفتند که ای عیسی آیا میتوانی ربت رو سوال کنی که به ما یک درس خانه بده. وقال الا ترى انهم مؤمنون، یعنی در اینجا سعید ابن جبیر گفتند که آیا نمیبینی که اینها مؤمنین و موحدین هستند. ببینید برادران عزیزم، برای همین ما میگیم که محمد وارث منیب خطرناک است، خیلی خطرناک است. عینا شبهات آذری ها رو به عینا به طریقه آذری منتشر میکند، لیکن بعضی از جهلا نمیفهم. برای شناختن این مدلسین، برای شناختن این جهمی هایی که زیرکانه میخواهند اهل توحید را گمراه کنند، علم لازم است، فهم لازم است. خیلی به دقت باید به اینها نظر بکنید. قرائت یکم ما به پایان رسوندیم، بله هل تستطیع بود. قرائت دوم هل یستطیع، قرائت معروف به حرف یا. به رفع با ربك. هل اولا قراءت یکم هل تستطيع ربك بود از عایشه، علی رضی الله عنهم، رضی الله عنهم، از صحابگان. حالا قرائت دوم که معروف است، امروز ما هم میخوانیم، قرائتی که در اینجا در قرآن این چنین نوشته شده است: هل يستطيع ربك. ربك نه یا ربك. اکنون علما و در دوامش در تفسیر بغوی آمده است که میگن که ولم يقولوه يقولوه شاكين في قدرة الله عز وجل، ولكن معناه هل ينزل ربك أم لا، كما يقول الرجل لصاحبه هل تستطيع أن تنهض معي، وهو يعلم أنه يستطيع، وإنما يريد هل يفعل ذلك أم لا. وقيل يستطيع بمعنى يطيع، يقال أطاع واستطاع بمعنى واحد، كقولهم أجاب واستجاب، معناه هل يطيعك ربك بإجابة سؤالك. تفسیر بغوی را ببینید. امام بغوی چی میگه؟ که این سخن حواریون در این قرائتی که مشهور است، هل يستطيع ربك، در اینجا چی است؟ در اینجا این قرائت، این سخن حواریون در حالت شک کردن به قدرت الله نبود، بلکه معناش این بود که هل يطيعك ربك، آیا الله دعای تو را قبول کرده به ما دسترخوان را نازل میکرده باشد؟ یعنی آیا هل يطيعك ربك بإجابة سؤالك گفتن، آیا الله سبحانه و تعالی سؤال تو را، طلب تو را اجابت میکرده باشد؟ قال ابو جعفر. ابو جعفر کی است؟ ابن جرير الطبري: وأولى القراءتين عندي بالصواب قراءة من قرأ ذلك هل يستطيع بالياء ربك برفع الرب، بمعنى هل يستجيب لك إن سألته ذلك ويطيعك فيه. ببینید ابو جعفر طبری چی میگوید. میگوید که بهترین قرائت در نزد من هل يستطيع با یا هست و برفع با هست، ولی معناش این است که هل يستجيب لك إن سألته. ای عیسی، اگر تو ربت را دعا کردی که حاضر به ما دسترخوان مائده را نازل کن، آیا الله دعای تو را قبول کرده یک و یک بار نازل میکند؟ این شک به قدرت الله نیست. این شک به قدرت الله نیست. این حواریون ایمان داشتند که الله قادر است، ولی اینجا سوال آیا دعای تو را یک و یک بار اجابت میکند یا نمیکند؟ یک و یک بار اجابت یا نمیکند؟ پس سخن حق چی است؟ مخالف این زندیقو است. سخن حق مخالف این زندیقا، آذری ها، مخالف محمد وارث منیب است. یعنی حواریون شک به قدرت الله نکردند، لیکن محمد وارث منیب انا همین دلیل می آورد. بله، دلیل از قرآن است. دلیل سه است. استدلال، استدلال باطل است. استدلال یعنی فهم از این آیت، دلیل گرفتن از این آیت، منهج فهمیدن منهج جهمی ها، زنادقه ها، مرجفون، سفه است. برای همین ما گفتیم. اما یک نفر برآمده است استاد ما این است، نفهمیدین، این کرده. ما استادت را چنان خوب میفهمیم که شما ولی نمیفهم. مرحمت، دوام صحبت. مسلمان های خوب بودن، لکن این غلطیشان ببین. به عیسی علیه السلام میگن که پروردگارت میتونه که یک دسترخوان از آسمان به ما پایین بکنه؟ عیسی علیه السلام چی گفت؟ گفت قال اتقوا الله إن كنتم مؤمنين، اگر مؤمن هستی از الله بترسید. نگفت که کافر شدید به گپتان. یا عذر داد. عیسی علیه السلام حاضری بود در این مسئله. برای حواریون چی داد؟ عذر داد. به گپ ای خوارج بدبخت عیسی علیه السلام کافر شده، به خاطر که میگن که می عذر دادی کافر میشی. پس عیسی علیه السلام خو حواریون عذر داد، گفت از الله بترسید اگر مؤمن هستید، چرا این گپ میزنید؟ نگفت که کافر شدید، برید از سر ایمان بیارید، از سر ایمان را تجدید کنید. این گپ نگفت، فقط گفت از الله بترسید و اگر مؤمن هستید. یعنی مؤمن این گپ را نمیگه. یعنی عیسی علیه السلام یا عذر داد، یا گفتن که آیا الله میتونه یا نمیتونه، یا عذر دادن. همچنان در صحیح بخاری شنید سخن این مشرک را؟ گشته و برگشته به زبان خودش محمد وارث منیب مشرک میگه که حضرت عیسی عذر دادند شاگردانشان را، حواریین که به قدرت الله شک کرده. و ما میگوییم از سخن صحابه، از سخن مادرمان عایشه رضی الله عنها، از سخن عبدالله ابن عباس، از سخن عبدالله ابن عمر، از سخن سعید ابن جبیر و از سخن Муфассирин ба монанди Ибни Ҷарир Табарӣ, ба монанди Бағавӣ, ба монанди Ибни Касир, ба монанди Қуртубӣ, ҳамаи тафсири муфассирин мегӯянд, ки ягон нафар аз уламои аҳли суннат сухани Муҳаммад Вориси Мунибро нагуфта, аз салаф то халафи имрӯза, баҷуз занодиқаҳо, баҷуз ҷаҳмиҳо. Касе ҳавориюнро ба куфр воқеъ шуданд, шак ба қудрати Аллоҳ кардан нагуфта. Касе ҳазрати Исоро, шогирдонашонро ҷаҳл узр доданд ё ки озирӣ буданд нагуфта, баҷуз занодиқаҳои аср, озириҳо. Барои ҳамин мо инҳоро ҷаҳмӣ мегӯем, барои ҳамин мегӯем таъна задан барои муваҳидину муъминин мегӯем. Ҳоло ман ҳамаи суханҳои салафро ба шумо баён кардам, сухани модарамон Оишаро баён кардам, сухани баракаллоҳу фикум Саид ибни Ҷубайрро баён кардам, сухани ҳамаи салафро ва сухани муфассиринро баён кардам. Ҳамаашон мегӯянд, ки дар ҳар ду ҳолат ҳам ҳал тастатиъу бигӯӣ ва роббукаро ба чӣ, ба фатҳа роббака ба насб бигӯӣ, ё ҳал ястатиъу ба замма роббука бигӯӣ. Дар ҳар ду ҳолат ҳам ин шак ба қудрати Аллоҳ нест. Ин як суоле буд, ки ҳаргиз ба шак қудрати Аллоҳ намекунад, балки ин суол ба Исо буд, ки оё ту метавонӣ дуо бикунӣ? Дар тамоми китобҳои ақидавии уламои мо ина таълим доданд, лекин инҳо дар кадом назди уламо хонданд? Муҳаммад Вориси Муниб дар кадом назди уламо хонда, ки ин масъаларо ба манҳаҷи озирӣ, Рабиъ ибни Ҳодил Мадхалӣ, ба манҳаҷи ҷаҳмӣ, рофизӣ, қубурӣ мефаҳмад? Уламои мо, уламои кибори ин аср ҳама, мисле ки ман ба шумо баён кардам, аз ҳамин тафсири Бағавӣ, Ибни Касир, тафсири Ибни Ҷарири Табарӣ, тафсири Ибни Ҳатим Розӣ ва аз суханҳои модарамон Оиша радиаллоҳу анҳа ва дигар саҳоба, Саид ибни Ҷубайр ва ғайра, аз салаф мефаҳмад. Лекин ин хабис аз куҷо мефаҳмад? Фаҳми инҳоро фаҳмидед? Муҳаммад Вориси Муниба фиребашро, найрангашро фаҳмидед? Ҳоло ба ин далели оварда, ки далел сай аст, ояти Қуръон аст, истидлоли ботилӣ кардааш, ин хабис чӣ мехоҳад? Мехоҳад бигӯяд, ки агар касе худро мусалмон бигӯяд, ба куфри акбар, ширки акбар воқеъ шавад, ӯро такфир накарда одам ҳеҷ боке надорад. Такфир накунандаҳо ҳеҷ касе нестанд. Такфир накунандаҳои мушрикин, такфир накунандаҳои куффор, мегӯяд, ҳеҷ касе нестанд. Ҳоло ин сухан ботил аст ва мо сухани салафа иҷморо овардем, ки дар замони салаф каломи Аллоҳа махлуқ гуфт, кофир шуд, ина кофир нагуфтара кофир гуфтан ба иҷмо. Ҳоло далели дуввуми ин хабис, талбиси дуввуми инро меорем. Бубинед, ки шубҳотро мунташир мекунад, барои ин ки ҷаҳл узр аст, барои ин ки ҷаҳл узр аст ва озирӣ ҳеҷ боке надорад. حدیث است. دو تا دخترک بودن در پیش رسول الله صلی الله علیه و سلم. دو تا دخترک پیش رسول الله صلی الله علیه و سلم بودن و شعر میخواندن در روز عید. گفتن که در بین اشعار خود گفتن و فینا نبی یعلم ما فی الغد. در بین ما، گفت، پیامبری هست که گپای فردا را میدانه. در بین ما پیامبری هست که گپای فردا را میدانه. کفر کردن، گپ کفری گفتن، علم غیب برای پیامبر ثابت کردن، در حالی که قرآن میگه که علم غیب غیر از الله عزوجل دیگه کس نمیدانه و هیچ نفس نمیدانه ماذا تکسب غدا، که فردا چی میکنه. هیچ کس نمیفهمه آینده خوده. این دو دختر گفتن که پیغمبری داریم که گپای فردا را میدانه. رسول علیه الصلاه و السلام نگفت که کافر شدید، مشرک شدید، کلمه را از سر بخوانید. نبی علیه السلام یارا عذر داد. همین دخترا را برایشان گفت که این گپ را نگویید و مو اشعار دیگه تا نگفت بخوانید، این اشعار تا نخوانید. نظر به گپ خوارج نبی علیه الصلاه و السلام کافر شده، نعوذ ببینید بی‌ادبی این خبیث رو، ببینید بی‌ادبی این خبیث رو، ببینید. حالا از یک رسول الله بیرون شد، بی‌ادبی رو در حق عیسی علیه السلام و حواریون، بهترین مؤمنین، بی‌ادبی رو کرد. اونها را حواریون به قدرت الله شک کردند، کفر کردند. حضرت عیسی اونها را عذر دادن، گفت آمد. حالا انکنون میآید به نزد رسول الله صلی الله علیه وسلم، میگه که از نظر اینها رسول الله کافر شده. میگه اعوذ بالله. اولا این چنین صحبت کردن یک بی‌ادبی و خیلی بی‌منهجی و احمقی است. ثانیا ببینید جواب ما رو. حدیث است، حدیث ثابت است، ولی کی بود؟ دو دخترچه بود، یک دخترچه بود. یکی از اونها این سخن رو گفت و عندنا نبی تعلم ما فی الغد گفت. یکی از اونها اعوذ بالله من ذلك. زیرا یکی از اونها گفت یا هر دوش بگوید باک نداره. اولا اینها به سن تمیز نرسیده بودن. تحقیق بکن، تحقیق بکن ای جاهلی منیب مشرک. پیش از این که رسول الله را طعنه زنی، пеш аз ин ки аз номи дини Аллоҳ суҳбат бикунӣ, ин ки ҷаҳл узр аст бигӯӣ, пеш аз ин ки мушрикҳоро дифоъ бикунӣ, мутолиа бикунӣ, эй ҷоҳили хабиси мадхалӣ. Уламои мо мегӯянд ки ин инсон, ин кӯдакча як духтаре буд ки кӯдак буд, ба синни тамаюз нарасида буд. Дар ин ҷо як масъала боз мешавад. Масъала ҳамин аст ки касе ки ба синни тамаюз нарасида вақте ки куфри акбар ва ширки акбарро анҷом дод, оё кофир гуфта мешавад? Яъне кӯдакро, сабӣ намешавад. Мо ба иҷмоъ нақл кардем ва мо ба шумо ҳамеша мегӯем ки эй бародарони аҳли тавҳид, касе ки сабӣ бошад, кӯдак бошад, яъне 4 сола, 5 сола, 6 сола бошад, дар аввалҳои қадами 7 бошад, ин кӯдак аст ва касе ки аз ҳамин кӯдакҳо куфри акбарро бикунад ё ширки акбарро кунад, ин кӯдакро такфир карда намешавад. Барои чӣ? Барои он ки кӯдак бидуни қасд амалро анҷом медиҳад. Зеро ки кӯдак амалҳое ки анҷом медиҳад бидуни қасд аст, ҳамон амала қасд карда анҷом намедиҳад. Зеро ки кӯдак дар амалҳои кардааш ҷавобгар нест. Кӯдак маҷнун баробар аст. Чӣ хеле ки маҷнун агар куфр кард, ширк кард, мо ӯро кофир намегӯем. Пеш аз маҷнун буданаш агар мусалмон буд, ӯ ҳукми мусалмониро дорад. Як нафаре мусалмон буд, паноҳ ба Аллоҳ рафту маҷнун шуд, яъне девона шуд ва дар ҳолати девонагӣ вафот кард ва дар ҳолати девонагӣ суханҳои куфрӣ ва ширкиро анҷом дод. Мо ба ин ҷаноза мехонем, зеро ки маҷнун амалаш қабул нест, зеро ки ақл надорад. Ақлиш муғлақ шуд, маҳкам шуд ба сабаби маҷнунӣ. Ин чунин кӯдак ақлаш комил нест, ақл надорад. Аз сабаби ақлаш комил набудану ақл надоштанаш қасд карда наметавонад. Куфре ки кӯдак мекунад, ширке ки кӯдак мекунад, гӯё ки аслан анҷом надод, гӯё ки аслан вуҷуд надорад. Як духтарчае ки 5 сола, 6 сола, 7 сола аст, биёяд Аллоҳу Расула бехабар дашном дод. Бале, мо ина насиҳат мекунем, бале, тарбият мекунем, вале кофир намегӯем. Кӯдак аст. Аммо баъд аз синни тамаюз агар касе куфр кард, ширк кард, оё кофир ва мушрик гуфта мешавад то ба синни балоғат расидан? Зеро мо кӯдакӣ дорем, синни тамаюз дорем ва баъд аз ин балоғат дорем. Синни тамаюз аз мобайни 7 солагӣ то ба синни 15 солагӣ аст. Дар синни 15 солагӣ инсон ба балоғат мерасад. Аз назари умру син дар синни 15 солагӣ ба балоғат мерасад. Қавли роҷеҳ ҳамин аст. Пеш аз ин ҳам ба балоғат расидан мумкин аст, агар эҳтилом шуд, масалан дигар аз аломатҳои ё ҳайз дид ва ғайра, дигар аломатҳо бошад. Аммо агар аломатҳо, дигар аломатҳо ба вуқӯъ напайваст, дигар аломатҳо ба вуҷуд наомад, 15 сола шуд, ҳукми балоғат дода мешавад. Агарчи дигар ба аломатҳо ба вуҷуд наомад, эҳтилом нашуд ва ё ғайра, мӯи зери ноф набаромад, ҳайз нашуд, дар синни 15 солагӣ ҳукми балоғат дода мешуд. Билохира уламо баъд аз синни кӯдакӣ, баъд аз синни ҷориягӣ, баъд аз синни кӯдакӣ дар синни тамаюз байни ҳамдигар ихтилоф карданд. Қисме аз уламои салаф гуфтанд ки ҳар касе фарзанди мусалмон бошад, худро мусалмонзода бигӯяд, дар байни мусалмонҳо зиндагӣ бикунад, ба синни 8, 9, 10, 11 даромада бошад, куфр кард, ширк кард, кофир гуфта мешавад. Вале инро азоб дода намешавад. Дар синни тамаюз кофир гӯяд ҳам, вале ҷазо ба куфр дода намешавад. Бубинед, дар синни кӯдакӣ, дар синни сабӣ то 7 сола кофир намегӯӣ, мушрик намегӯӣ. Аммо баъд аз синни 7 сола то 15 сола баъзе аз салаф гуфтанд ки кофир мегӯӣ, мушрик мегӯӣ, вале ҷазо намедиҳӣ. Ин сухани кӣ буд? Сухани Ибни Ҷарир Табарӣ ки дар китоби Ат-Табсир фи маалими дин нақл карданд ва ба салаф нисбат доданд ва уламоҳоро зикр карданд. Вале зиёде аз уламо, ҷумҳури уламо гуфтанд ки дар синни тамаюз вақте ки 8 сола, 9 сола, 10, 11 сола кӯдаке биёяд, куфри акбарро ё ширки акбарро анҷом бидиҳад, ҳатто ҷазо дар як тараф истад, ҳатто такфир намекунӣ. Такфир гуфтанд баъд аз синни балоғат аст. Вале дар ин масъала қавли роҷеҳ вуҷуд дорад, бале кашмакашҳо вуҷуд дорад, валекин ин масъала масъалаи илмӣ аст. Анакнун ҳадисе ки ҳоло Муҳаммад Вориси Муниби зиндиқ, мудаллиси хабис зикр кард, ин ду ҷория дар ҳадис ҷория омадааст. Ҷория киро гуфта мешавад? Духтарчаҳое ки ҳоло ба синни ҳатто тамаюз нарасида. Зеро дар замони Расулаллоҳ маълум буд ки ба дар синни бисёртар 9 солаву 10 сола ба балоғат мерасиданд. То синни 7 сола бале синни тамаюз буд. Барои ҳамин Паёмбар саллаллоҳу алайҳи васаллам синни тамаюзро ҷудо карданду чӣ гуфтанд? Аллиму авладакум биссалати ва ҳум абнау сабъ гуфтанд. То 7 солагӣ ҳатто намоза таълим диҳед нагуфтанд, баъд аз 7 солагӣ таълим диҳед гуфтанд. Яъне вақте ки 7 сола шуд намозро таълим диҳед. Яъне синни тамаюзро ҷудо карданд. Инҳо ҷория буданд, ба синни тамаюз надаромада буданд. Духтарчаи хурдсоле ки 6 сола нав ба 7 сола даромада истода, инҳо ин сурудро хонданд. Аз ҳамин ҷиҳат Расулаллоҳ инҳоро такфир накарданд, барои ки кӯдак аст. Аммо дар худи ҳамин ривоят, дар ривояте ки зиёдатӣ ба ин ривоят дар Муснади Имом Аҳмад аст, меояд ки Паёмбар гуфтанд ки ин сухана нагӯед, ин сухана нагӯед гуфтанд. Якум масъала, якум ҷавоби мо. Бубинед фаҳми мо чӣ хел аст ва фаҳми Муҳаммад Вориси Муниби мушрик чӣ хел аст. Мо на духтарчаҳоро айбдор мекунем, на Расулаллоҳро айбдор мекунем. Духтарчаҳо хурдсоли кӯдак буданд ки кӯдак сабӣ маъзур аст ҳамеша. Расулаллоҳ саллаллоҳу алайҳи васаллам одами маъзурро чӣ хел такфир кунад? Эй беақли Вориси Муниби зиндиқ. Баъд аз ин ҷавоби дуввум, уламо гуфтанд ки баракаллоҳу фикум, ин сухани кӯдакҳоро Расулаллоҳ саллаллоҳу алайҳи васаллам доштанд, валекин мақсади кӯдакҳо дигар буд. Чӣ хеле ки дар тафсириш уламо зикр мекард. Яъне ба ин кӯдакҳо мақсадан таълим ин дода буд ки Расулаллоҳ медонад аз рӯзи оянда, яъне чӣ? Яъне аломатҳои қиёматро, бузургаш ва хурдашро, ва аз баракаллоҳу фикум ҷаннату дузах, аз азоби қабр, чизҳое ки ба ваҳйи Аллоҳ нозил мешавад аз оянда зикр мекард. Ҳамина мақсад дошт. Яъне мақсади ин кӯдакҳо хуб буд гуфтанд. Мақсадашон чӣ буд? Мақсадашон мутлақ набуд, балки муқайяд ба ваҳй буд. Яъне дар байни мо расуле ҳаст ки ба сабаби ваҳйи Аллоҳ оянда баъзе чизҳоро ба мо хабар медиҳад. Оё Расулаллоҳ аз шикаст хӯрдани Қайсар хабар надоданд? Аз шикаст хӯрдани Рум хабар надоданд? Аз шикаст хӯрдани Кисро, Форс хабар надоданд? Оё Расулаллоҳ саллаллоҳу алайҳи васаллам аз ғайбиёте ба монанди ҷаннату чигунагиаш, рафтану омаданашон, азоби қабр хабар надоданд? Хабар доданд. Ин ба изни Аллоҳ буд. Ба изни Аллоҳ хабар доданд. Илла ман иртадо мин расул. Аллоҳ ҳар чизе ки аз ғайбиёт ба Расулаллоҳ хабар дода, Расулаллоҳ ба мо хабар дод. Аз аломатҳои рӯзи қиёмат ки меояд, аломатҳои бузургаш ва кӯчакаш. Ана мақсади ҷория мегӯянд ана ҳамин буд. Вале ин хубасо куҷову, ин ҷуҳалои ҷаҳмӣ куҷову, манҳаҷи аҳлу суннат куҷо? Инҳо дар як водӣ ҳастанд, манҳаҷи аҳлу суннат дигар дар дигар водӣ аст. Хайр, биёед бибинем. نعوذ بالله من ذلك. زیرا این خوارج میگن حاضری کافر است، حاضری کافر است. این ادب و علم ندارن که مثلا تحقیق بتانن. یعنی اینقدر ادب و علم ندارد میگه. ادب علم تحقیق همین است مگر؟ مگر تحقیق و ادب علم همین است که رسول الله حاضری بودند این دخترچه ها را بگویی اعوذ بالله به کفر واقع شدند؟ ادب همین است که حواریون را بگویی که به قدرت الله شک کردند و حضرت عیسی اونها به چیزی نگفت. همین است ادب. یا که ادب این است که به مذهب سلف صالح روی، به فهم مادرمان عایشه فهمی، به فهم سلف فهمی، به فهم علی فهمی، به فهم دیگر از عبدالله ابن عمر و عبدالله ابن عباس رضی الله عنهم فهمی، سعید ابن جبیر فهمی، بگویی که حواریون به قدرت الله شک نکردند، حضرت عیسی اونها را عذر ندادند. به همین طرز سوال دادنشان گفتند که از الله ترسید، سوال دادن شما بیزیب است. بله الله دعای من قبول میکند. انا این مگر آداب نیست؟ فهم سلف مگر بیادابی بود؟ سلف دیگر چیز فهمید. من همیشه میگم فهم ما معلق به فهم سلف است. سلف چگونه فهمیده باشند والله فهم ما امین است. چگونه که آیت هل یستطیع قصه حواریون رو ما به فهم سلف فهمیدیم، به دو روایت، به مفسرین و غیره، علما و منهجا، اینچنین حدیث رو به فهم سلف نوالو فهمیدیم. انا این است آداب. اما محمد وارث منیب ببینید جهل را عذر میگوید. یعنی پیامبر صلی الله علیه و سلم و یعنی پیامبر عیسی علیه السلام چیکار کردند؟ جهل رو عذر گفتند و اینها را عذر دادند. از این عبارت که جهل عذر است یا نیست؟ در نظر در نزد محمد وارث منیب جهل عذر است. جهلی که منتسب به اسلام، یعنی کسانی که خود را مسلمان گویند و به کفر شرک واقع شوند، جهلشون عذر است. برای همین میگم که دروغ میگوید محمد وارث منیب، دروغ میگوید. این خبیث شما را فریب میدهد. میگه حاضری کافر است. پس به گپ ازیا نبی علیه السلام کافر شد. نعوذ بالله من ذلک، اعوذ بالله ثم اعوذ بالله من ذلک. لهذا دوست ارجمند، کسی را که الله و رسولش عذر داده ما شما عذر میدیم. به این گپ ما شما کافر نمیشیم، بلکه ایمان ماست. انا ببینید، برای همین میگم که محمد وارث منیب عذر است. میگه که کسی را که الله و رسولش عذر داده ما عذر میدیم. و در دوامش چی را نقل کرد پیش از این؟ یعنی پیامبر صلی الله علیه و سلم به کفر عذر داده، عیسی علیه السلام به حوارین میگه عذر داده. ما هم میگوید امروز بنام مسلمان هایی که قبر پرستی میکنن عذر میدیم. جهل عذر است میگه. انا کنون فهمیدید که جهل عذر میگه. انا کنون بازی خباثت این منافق فهمیدید که چگونه بازی سخت به شما میکنن. اما این بازی های این لعبه های این به ما نمیرود، به ما نمیگذرد. ما هر یک لهجه و صحبت و لفظ اینها را میفهمیم. لیکن مردم عامه را فریب میدهد. تا به حال یکچند طالب بنام طالب علم ها را فریب داده است. به سبب همین خبیث آذری شده به ما آمده کشوله کرده، تلاش و ترتش دارد. اسلام ماست. کسی را که الله و رسولش عذر داده ما عذر میدیم. و این گپ دین ماست. کسی که به دین اسلام عقیده داره این را باید قبول بکنه. کسی را که الله و رسولش عذر نداده ما عذر نمیدیم، خلاص. اما ای که آذری کافر است میگن دروغ میگن، به خاطر که اینجا عیسی علیه السلام عذر داده، اینجا نبی علیه السلام عذر داده، کلی انبیا، کلی صحابه، کلی علما، حتی امام شافعی عذر داده. ببینید ببینید، اگر جهل عذر نباشد، اگر خودش آذری نباشد، چرا عیسی علیه السلام آذری عذر داده میگه؟ محمد علیه السلام را آذری بود و عذر داده میگه. تمام کل انبیا، کل صحابگان، کل سلف، حتی امام شافعی عذر داده است. از این میبرد که جهل عذر است. امام ابن حزم عذر داده، کل سلف عذر دادن در زیاد مسائل. لهذا این گپ تفصیل داره برادر ارجمند. امید است که مسئله تا فهمیده باشی. سوال ببینید میگوید که بارک الله فیکم. سوال دوم که آذری که را گفته میشه دوست ارجمند، میگوید که امام شافعی و ابن حزم ظاهری میگه در کل مسائل عذر داده. انا اکنون فهمیدید که جهل در نزد اینها در کدام حالت عذر است و در کدام عذر نیست. ببینید بار دیگر میگم، جهل به کفار اصلی عذر نیست، جهل به یهود و نصارا عذر نیست در نزد وارث منیب. اما جهل به قبوری ها، به کفار مشرکینی که خودشان را به اسلام نسبت میدهند جهل عذر است. انا همین سخن را گفته است محمد وارث منیب. و محمد وارث منیب دعوا میکند که تمام انبیا عذر دادند، عیسی علیه السلام شاگردانشان که به کفر واقع شده بود عذر دادند، محمد صلی الله علیه و سلم عذر دادند. میگه چرا ما عذر ندیم؟ من این است عقیده ما. کسی که قبول نکنند میگه گمراه است، خوارج است. انا اکنون بار دیگر میگم اجماع سلف صالح کجا رفت؟ در کتاب اصل سنه و اعتقاد الدین اجماع سلف صالح که حالا مسئله کفر شرک این خیلی مسئله بزرگ است، از این پایانتر، از این به مرحله پایانتر سلف صالح آذری را تکفیر کردن. این کجا رفت؟ انا اکنون دیدید که محمد وارث منیب آذری هست، فریب میدهد، نیرنگ و دسیسه دارد، تلبیس میکند، این مدلس است، این زندیق است، این تمام سلف صالح منهج اهل سنت را منهج خوارج غلو میگوید. این خوبسا وقتی که دیدند که ما اینها را زدیم، انا همچنین دسیسه بازی را شروع کردند، یعنی آمیخته کردن مسئله را روپوش کرده، چلپوش کرده میروند. لیکن ما میفهمیم. انا کنون حکم آخرین ما، حکم واضحتر و عمیقتر ما این است که محمد وارث منیب آذری است، اهل سنت را خوارج میگوید، یک خبیث مشرک است. مشرک است برای چی؟ برای اینکه سال 2020 ما به این حجت قایم کردیم، همه کتاب ها با خبر بعد از فهمیدن دارد فریب میدهد، به مانند جهم بن صفوان است. سبحانك اللهم بحمدك، اشهد ان لا اله الا انت، أستغفرك وأتوب إليك. بارك الله فيكم برحمتك يا أرحم الراحمين. این بود مسئله.